علیکم ویور، کیا حال چال ہیں؟ امید کریسوں ساݙے سارے سنگت احباب، یار دوست تندرست اور فٹ فاٹ ہوسن۔ اڄ دی ماشاءاللہ خوبصورت جے نیو ادر ولیج لائف دی نظارے پیاری لائیو کر گھدی ہے جوائن اپݨے بھرا سلیم کھوکھے آلے۔ خوبصورت جے ولیج لائف دی پیاری پیاری آواز تے پیارے پیارے نظارے تے خوبصورت جے سرائیکی کلچر دی شان۔ تساں اپݨی پیاری پیاری جلدی جلدی ساݙے نال تھیسو جوائن، جوائن کریسو ساݙی خوبصورت جئی لائیو تے۔ بھرا اپݨا ٻیٹھے سلیم کھوکھے تے، او سوری، کھوکھے تے ٻیٹھے ہیں تے اپݨے ڈرنک کارنر تے ٻیٹھے ہیں تے روزی روٹی کریندے ٻیٹھے ہیں۔ لائیو وی جوائن کر گھدی ہے۔ ہݨ تساں ساݙے نال کریسو محبتاں۔ Welcome برو، خوش آمدید ساݙی پیاری جئی لائیو کوں۔ تے ایویں کریسو سپورٹ تے خوبصورت جے لائیو دے پیارے پیارے نظارے ݙکھیسو اور ݙیکھسو۔ پیاری جئی اپݨی رائے ݙیسو کمنٹ دے ذریعے تے پیارا جیا لائک کریسو تے پیارا جیا تھم سینڈ کریسو اور فالو شیئر تے تہاݙی محبت ہے ساݙے نال نال۔ اے کریسو آندے تے جوائن کریسو آندے تساں سارے ساکوں اپݨے پیارے بھرا نوں، سپیشل پرسن نوں جلدی جلدی جوائن کریسو اور تہاکوں سارے کوں دل دیاں گہرائیاں نال ویلکم تھی ڳیا۔ سارے دیس پردیس والے ساکوں جوائن کریسن جلدی جلدی اپݨے بھرا سپیشل پرسن سلیم نوں۔ نواب گیمنگ، ہمارا حال ٹھیک ٹھاک ہے، شکر الحمدللہ۔ آپ سناؤ، سب خیریت ہے نا؟ تندرست ہو؟ خوبصورت جی ہماری لائیو کو جوائن کرو آپ جلدی جلدی۔ ہائے ٹو بھائی جان۔ خوش آمدید سنگت، جوائن کریسو آندے ساکوں نواب گیمنگ۔ جی بھائی، اللہ کا شکر ہونا چاہیے، اللہ پاک کا کرم ہونا چاہیے۔ شہزاد برو، welcome to برو، کدھر ہو آپ؟ جوائن کرو ہماری خوبصورت سی لائیو کو، اپنے پیارے نظارے۔ خوش آمدید سنگت، جوائن کریسو آندے جلدی جلدی خوبصورت جی ولیج لائف دے نظاریاں کوں۔ اپݨی خوبصورت آواز سرائیکی۔ ٹائم شروع شروع توں سٹارٹنگ ہوندا جوائن کرݨ دا، جلدی جلدی جوائن کیتا کرو ساکوں۔ دل دیاں گہرائیاں نال welcome تھی ویسی تہاکوں ساریاں کوں۔ اپݨے نظارے سرائیکی دے، اپݨے ولاگ سرائیکی۔ ولیج لائف دی شان تے پیاری پیاری آواز۔ علی، welcome جی۔ ہائے ٹو ہو ڳیا علی جی۔ Welcome جی، خوش آمدید۔ سنگت خوش آمدید۔ سنگت، انٹرنیٹ the problem ہے ٻہوں زیادہ اڄ دی ڈیٹ اچ، لیکن بٹ تساں ول وی انہاں مہربانی ترلا شرلا کر کے ساکوں جوائن کریسو جلدی جلدی۔ خوبصورت جئی آواز نال تساں ساݙے نال نال رہسو 15، 20، 2 گھنٹے توں 2 توں 3 گھنٹے۔ تے اللہ پاروں خیر تے اساں اپݨا خوبصورت جیہا وقت قیمتی تہاݙے نال گزریسوں۔ تساں وی خوبصورت اپݨا قیمتی لمحے ساݙے نال گزریسو۔ خوبصورت جے ولیج لائف دی شان تے پیاری پیاری، پیارے جے تھم سینڈ کریسو اپݨے خوبصورت جے، اور بیل آئیکن گھنٹی وی لازمی پریس کر گھنسو، کیونکہ ساݙا ہر آوݨ والا نوٹیفیکیشن تہاکوں ملسی رہندا ولیج لائف دے پیاری جئی آواز دے۔ خوبصورت جے نظارے اور خوبصورت جئی دنیا دے پاک ولیج لائف دے نظارے۔ ٻال لنگھا ویندا، ݙیہدا ویندا بڑے غور نال بھئی کیا آہدا ٻیٹھے۔ خوش آمدید سنگت، welcome تھی ڳیا تہاکوں ساریاں کوں دل دیاں گہرائیاں نال۔ برو خوش آمدید پاک ولیج لائف دے نظاریاں تے۔ ڈھیر سارا شکریہ، جوائن کر گھدے تساں ساکوں تاں۔ مزید احباب سنگت جیڑھی ساکوں ݙیہدی پئی ہے، سݨدی پئی ہے، دیس پردیس سب دے دور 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 والے سرائیکی بھرا ساکوں جوائن کریسن ساݙی لائیو کوں، پیارے جے نظاریاں کوں۔ جلدی جلدی جوائن کریسو۔ اللہ اکبر۔ کیا حال سݨاواں دلڑی دا، اے دلڑی توں بڑی اداس ہیں۔ تساں ساکوں جوائن کریسو جلدی جلدی۔ ویلکم نظارے اپݨے سرائیکی دے۔ ویلکم جی شہزاد صاحب، جوائن کریسو آندے جلدی جلدی اپݨی لائیو کوں، پیارے جیہے نظاریاں کوں۔ خوش آمدید سنگت، خوش آمدید۔ شہزاد بھائی، بیک جوائن کرو، کیا پرابلم ہے؟ انٹرنیٹ the problem ہے، جوائن کراؤ نا یارا۔ خوش آمدید سئیں، ویلکم تھی ڳیا پیاک ولیج لائیو تے۔ اپݨے پیارے پیارے نظارے، خوبصورت جئی آواز، سرائیکی ولاگاں دی دنیا دے بادشاہ، خوبصورت سرائیکی۔ ویلکم جی، خوش آمدید۔ سنگت میوٹ لائی ٻیٹھے ہاسے، دوست آ ڳئے تے اس ڳالھوں۔ تے باقی میں سنگت ساتھ رلسو آندے، محبتاں رلیسو آندے۔ اپݨی پیاری جئی لائیو تے، ولیج لائیو دے پیارے پیارے نظاریاں تے۔ کمال محبتاں سنگت، کمال محبتاں۔ جڑے آسو سنگت، جڑے آسو، خوش آمدید تھی ڳیا سئیں ڈھیر سارا۔ ویلکم جی، خوش آمدید سنگت، اپݨے پاک ولیج لائیو دے پیارے پیارے نظارے۔ جوائن کریسو آندے، خوبصورت جئی آواز تے پیاری جئی مٹھڑی ٻولی۔ خوش آمدید تھی ڳیا سنگت، welcome تھی ڳیا تہاکوں ساریاں کوں ڈھیر سارا اپݨی پیاری جئی لائیو تے۔ وعلیکم السلام۔ خوش آمدید سنگت، welcome برو، welcome جی ڈھیر سارا۔ سنگت جوائن کریندے آؤ یارا، جڑے آؤ یارا، محبت ݙیندے آؤ، اپݨی پیاری خاص محبت ساݙے نال لیندے آؤ۔ شور شرابہ محسوس نہ کرے، ساݙا نال ہے روڈ، روڈ دے اتے ڈاں باں تھیندی پئی ہے۔ Welcome, اپݨے نظارے خوبصورت جئے۔ خوش آمدید سنگت، welcome تھی ڳیا ڈھیر سارا جی، اپݨی خوبصورت جئی آواز دی دنیا دے بادشاہ۔ پیارے جئے کمنٹ کریسو آندے، تھم سینڈ کریسو آندے، پاک ولیج لائیو دی آواز کوں۔ خوش آمدید سنگت، welcome تھی ڳیا۔ جڑے آسو، جڑے آسو، محبتاں ݙیسو آندے ڈھیر ساریاں۔ اپݨے نظارے پیارے پیارے سرائیکی دے۔ خان صاحب دی وجہ توں پولیس دھامے شامے گھتی ودی ہے۔ نال ہے بس۔ نیٹ انٹرنیٹ تنگ کریندا پیا، لیکن چلو کوئی ڳالھ نہیں، اللہ وارث ہے۔ گاݙی والا ویندا پیا، گاݙی والا گانا لائی ودے موسے والا، تے میں میوٹ کر چھوڑے، میں کہ ایندی آواز نہ ساݙی ریکارڈ تھیندی رہ ونڄے، کیونکہ پرائیویٹ سانگ چلاوݨا ساکوں منع ہے، اساں سانگ کینی چلیندے۔ کمال محبتاں سنگت تہاݙیاں۔ Welcome to تے اپݨے پیارے پیارے نظارے۔ خوبصورت جئی ولیج لائف دی آواز، تہاݙی اپݨی آواز سرائیکی دی۔ جڑے رہسو ساݙے نال نال۔ 295۔ آواز آئی ہے تہاکوں سانگ دی کہ نہیں آئی؟ اللہ کرے نہ آئی ہوئی، نہ آئی ہووے۔ تاں میݙا ایݙو کٹا کھل ویسی، آواز آئی ہے دا وچ۔ سچ ٻولیں گا تاں تینوں ترقی ملے گی ہیٹھ۔ آ تیری خیر۔ موسے والا برانڈ۔ آئے۔ Welcome سنگت۔ جڑے آسو یارا، کے ڳالھ ہو ڳئی ہے؟ چھی برو ساݙے نال ٻیٹھن تھے۔ تہاݙا حق بݨدے 600 بندہ ساݙے نال ٻاہوے۔ اللہ پاک کرم کرے ساݙے تے، اللہ پاک ساݙی لائف تے رحم کرے، اپݨی خوبصورت جئی آواز تے رحم کرے، ساݙے سرائیکی کلچر دے چینل تے کرم تھیوے۔ تے 600 بندہ ساکوں جوائن کرے ہک ݙیہاڑے۔ ساݙی دعا ہے اس مالک دے اڳوں۔ اور انشاءاللہ ہک ݙیہاڑے اساں 600 بندہ جوائن کرویسوں، کرنا ہے ہک ݙیہاڑے انشاءاللہ۔ سکیری توں کیا آہدا پیا، آواز آئی ہے؟ اللہ خیر کریسی یارا، نہ آئی ہوسی۔ Welcome, خوش آمدید۔ جوائن کریسو آندے سنگت ساݙے نال جلدی جلدی، اپݨے پیارے لائیو دے نظارے ساݙے نال نال رلسو آندے خوبصورت جئی آواز تے۔ اپݨی آواز سرائیکی۔ خوش آمدید، ویلکم تھی ڳئے سئیں، ویلکم جی، اپݨے لائیو، اپݨے آواز۔ ولاگ انجوائے کیتے کرو ساݙے سرائیکی سنگت، ولاگ سارے ماشاءاللہ ڈھیر سارے دے چینل تے اپلوڈ ہن۔ انہاں کوں ݙیکھو، پیاری جئی آواز تے پیارا جیہا ماحول ہوسی، سرائیکی کلچر ہوسی، تہاکوں بڑے دلچسپ اور تہاکوں چس کرویسن۔ کمال محبتاں سنگت تہاݙیاں، کمال محبتاں، جوائن کریسوں آندے۔ کمال محبتاں سنگت، جڑے رہو، جڑے رہو نال نال۔ ویلکم جی، ویلکم جی۔ خوبصورت آواز سرائیکی دی، خوش آمدید ہو ڳیا جی۔ ویلکم جی، خیر ہووے سنگت تہاݙی، جوائن کیتی آؤ۔ جڑے آسو سنگت، جڑے آسو، کمال محبتاں تہاݙیاں، جڑے آسو ساݙے نال نال۔ اپݨے پیارے نظارے ہوئے تے خوبصورت جئی آواز۔ اڄ کافی ساری سنگت ساتھ سارے نال رلدی نہیں پئی، جڑدی نہیں پئی، جڑسو تاں کوئی کم بݨسی سنگت۔ اپݨی خوبصورت جئی ولیج لائف دی آواز کوں اٹھیسو، آواز کوں چاؤ، ماحول بݨا لو چا کے۔ اپݨے پیارے نظارے، سرائیکی دی دنیا دے بادشاہ سلیم پاک ولیج لائف۔ کمال محبتاں تہاݙیاں ویور۔ کدی اپ تے کدی ڈاؤن نہ کیتا کرو ایویں۔ سیارا بݨاؤ ساݙی لائف کوں، سیارا، پتہ لڳے کہ لائف جوائن کہیں سرائیکی دی تھئی ٻیٹھی ہے۔ سرائیکی دے دنیا دے بادشاہ سنگت ساتھ نال ہووے نا، لائیو تے 600 بندہ انوائٹ کیتی ٻیٹھا ہووے، چس آ ونڄے۔ شہزاد بھائی کلر۔ خوش آمدید ہو ڳیا سنگت، دل دیاں گہرائیاں توں ویلکم تو ساریاں کوں تھی ڳیا، اپݨے سرائیکی نظاریاں کوں۔ خوبصورت جئی آواز تے پیاری پیاری مٹھڑی۔ ساݙا سرائیکی ولاگ تے مست ماحول تے مٹھے چول۔ خوبصورت جئی ولیج لائف دے پیارے جئے نظارے، اپݨا بھرا سلیم کھوکھے والا۔ جوائن کریسو جلدی جلدی، جلدی جلدی سنگت جوائن کیتی آؤ یار۔ ٹائم سارا مقرر وقت تے پہنچݨ پئے ہوندے، تساں جوائن نہیں وے کریندے، جوائن کیتا کرو جلدی جلدی۔ ٹائم جی بھائی جی، ٹائم سارا مقرر وقت ہوندے۔ سپیڈ لائی کرو ذرا، مقرر وقت توں پہلے پہلے جوائن کر گھدا کرو ساݙے نال نال۔ کیونکہ تہاݙی سپورٹ، تہاݙی سپورٹ ہوسی تاں اساں کامیاب تھیسوں سنگت۔ پیارے جیہے ویوراں دی سپورٹ ہووے نا سنگت نال، تے بندہ کامیاب تاں تھیندا رہندے، ایویں نہیں تھیندا۔ تے باقی تہاݙی سپورٹ ہے ساݙے نال، انشاءاللہ اساں کامیاب تھیسوں۔ ماء پیو دیاں، بھیݨیں بھرا، استاد، سڄݨ ٻیلیاں دیاں دعاواں ہن ساݙے نال نال۔ تے انشاءاللہ آپاں کامیابی چاوݨی ہے ہک ݙیہاڑے، اللہ پاک دے حکم نال۔ اپݨے کمال نظارے پیارے پیارے۔ HI، welcome جی ڈھیر سارا۔ ساݙی سرائیکی لائیو کوں جوائن کرݨ دا تہہ دل توں شکر گزار ہیں بابا تہاݙے۔ جوائن کریسو آندے جلدی جلدی اپݨی پیاری لائیو کوں، اپݨے پیارے نظاریاں کوں۔ خوبصورت جیہے ولیج لائف دی دنیا دے بادشاہ، پاک نظارے اور سرائیکی ولاگ۔ خوش آمدید تھی ڳیا سنگت ڈھیر سارا دل دیاں گہرائیاں توں۔ جڑے آسو سنگت، جڑے آسو، سپیڈ پکڑی آسو ذرا، تھوڑا ٹائم ٻیا رہ ڳئے، ساݙے نال نال جڑسو آندے۔ Welcome سنگت، خوش آمدید۔ ساݙی سرائیکی آواز تے خوش آمدید ہو ڳیا جی۔ سرائیکی لائیو تے جڑے آسو سنگت ایویں نال نال۔ Welcome جی اپݨی پیاری لائیو تے، ولیج لائف دے نظارے پیارے پیارے۔ خوش آمدید ہو ڳیا جی ڈھیر سارا۔ جڑ کے ٻہسو ساݙے نال ایویں 10، 12 منٹ، 15 منٹ، تھوڑی دیر ٻیا تے ولا اجازتاں گھنسوں۔ جڑے آؤ، نائس برو، خوش آمدید۔ ڈھیر سارے سرائیکی نظارے جوائن کریسو جلدی جلدی۔ خوبصورت جئی آواز، پیاری پیاری سرائیکی آواز۔ اپݨا بھرا سلیم، پاک ولیج لائف دے نظارے۔ بیسٹ آف لک، جوائن کریسو پیاری جئی آواز کوں۔ جتھاں وی دیس پردیس ساݙی آواز ویندی پئی ہے اور جوائننگ کریسو ساکوں، خوبصورت جئے نظاریاں کوں۔ کمال محبتاں سنگت تہاݙیاں، پتہ نہیں پچھاں کیوں رہ ویندے وے۔ تہاݙا حق بݨدا جلدی جلدی جوائن کیتا کرو ساݙے نال آ کے، پر تساں پچھاں رہ ویندے وے۔ سنگت جوائن کریسو آندے جلدی جلدی، ویلکم۔ میرے تھوڑا کسٹمر آ ڳئے، میں انہاں کوں سنبھال لاواں، تساں جلدی جلدی لڳے رہو ساݙے نال نال۔ ویلکم سنگت، ویلکم۔ بھرا اپݨا آ ڳئے واپسی سلیم کھوکھے آلا۔ پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے۔ یارا سنگت، روزی روٹی پیٹ دا مسئلہ ہوندے نا، کسٹمر آ ویندن ول اساں اوݙے تھوڑا مصروف تھی ویندے ہیں۔ تے بس ول اللہ پاروں خیر، اساں تہاݙے نال ہی رہسوں ہر ٹائم، ٹینشن نہیں گھنݨی، ٹینشن فری پیکج، بھرا تہاݙا تہاݙے نال ہے۔ ہاں جی، انشاءاللہ اللہ دے حکم نال تساں ساکوں نہ چھوڑا کرو۔ بس ایہا ٹینشن ہوندی ہے، تساں چھوڑ ویندے وے تے بس ول اساں افسوس وچ آ ویندے ہیں، ڈسٹرب تھی ویندے ہیں کہ سنگت ساکوں چھوڑ ڳئی ہے۔ اذان وی آندی پئی، سنگت تھوڑی اذان سݨدے ہیں، تساں وی سݨو، اساں وی سݨوں۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اپݨے پیارے پیارے نظارے سنگت، اپݨی خوبصورت جئی آواز۔ تے جلدی جلدی جوائن کریسو آندے ساݙی لائیو کوں، پیاری جئی کوں۔ خوش آمدید سنگت، خوش آمدید۔ جلدی جلدی، جلدی جلدی جڑے آسو ساݙے نال نال۔ خوبصورت جئی مٹھڑی ٻولی سرائیکی تے سرائیکی آواز دی دنیا۔ اذان آندی پئی سنگت، اسے ڳالھوں میں ول چپ کر کے ٻیٹھاں تے سمجھے کرو نا۔ تھوڑی توجہ اذان والی سائیڈ تے بھی ہونی چاہیے، تساں بھی کیتی کرو، ماشاءاللہ اچھا فیل تھیندا۔ صلی اللہ علیہ وسلم۔ جڑے آسو سنگت، جڑے آسو نال نال، بھرا نال سپورٹ کیتی کرو۔ تہاݙیاں محبتاں، تہاݙی سپورٹ ہوسی تاں اساں انشاءاللہ کامیاب تھیسوں نا۔ سیاݨے سے وݙے ہی وے۔ اپݨی سرائیکی لائیو دی دنیا ہے، اپݨی آواز ہے، اپݨی سرائیکی ہے، اپݨا پیاری ہے، مٹھڑی ٻولی ہے۔ ویلکم سنگت، خوش آمدید تھی ڳیا۔ صلی اللہ علیہ وسلم۔ اللہ تو رحیم تو کریم۔ ویلکم جی، ویلکم، خوش آمدید تھی ڳیا۔ شہزاد بھائی جوائن کریسو آندے جلدی جلدی۔ خوش آمدید، ویلکم جی۔ اپݨی پیاری ولیج لائف دے نظارے۔ خوش آمدید تھی ڳئے سئیں تہاکوں ساریاں کوں ڈھیر سارا دل دیاں گہرائیاں توں۔ ساݙے سرائیکی ولاگ وی سنگت ݙٹھے کرو، ماشاءاللہ۔ چینل تے ڈھیر سارے ولاگ اپلوڈ ہن، انہاں کوں ونڄݨے، انجوائے کرݨے، ݙیکھݨے، تہاکوں پسند آسن، امید کریسوں۔ پیاری جئی رائے ݙے چھوڑی کرو ولاگ تے ونڄ کے کہ سلیم بھرا تیݙی لائف دے فلاں فلاں مسئلہ ہوندے، یا تیݙے ولاگ دے وچ چس نہیں آندی کوئی، اس سمے پیاری جئی رائے ݙے چھوڑی کرو اپݨی خوبصورت جئی۔ ساکوں پتہ لڳ ویسی کہ سنگت ساݙی فلانی چیز اچھی نہیں محسوس کریندے۔ ٹھیک ہے سنگت؟ جی ہاں۔ ویلکم، نظارے اپݨے پیارے پیارے خوبصورت جئے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کمال محبتاں سنگت تہاݙیاں، کمال۔ خوبصورت سرائیکی آواز۔ اچھا سنگت، ماشاءاللہ، تہاݙی زندگی دی خیر ہووے، ہسدے مسکراندے رہو، جتھے وی رہو خوش رہیا کرو۔ تے ݙیسو اپݨے پیارے جیہے بھرا سپیشل پرسن سلیم نوں اجازتاں۔ زندگی بخیر، کل خوبصورت جیہے ولاگ تے ولیج لائف دی پیاری جیہی لائیو نال جوائن تھیسوں ول، تے تساں ساݙے نال نال رہسو۔ تے ݙیسو اڄ اجازتاں خوبصورت جیہے ولیج لائف کوں۔ تے زندگی بخیر، کل ول ملسوں، اپݨی پیاری جیہی لائیو کوں جوائن کریسو تساں سارے بھرا سنگت ساتھ۔ ساݙا اڄ دا اعلان تھی ڳیا تہاکوں، تے تساں ساݙے نال کل لائیو جوائن کرݨی ہے وت۔ اوکے سنگت۔ تے باقی زندگی بخیر، ہر ملک دی خیر ہووے، جتھے ہسدے مسکراندے رہو، تہاݙے ساریاں دی خیر ہووے سنگت۔ ڈھیر سارا دل دیاں گہرائیاں توں تہانوں ساریاں نوں welcome برو تھی ڳیا۔ لو you to وی تھی۔ سکپ نہ کیتی کرو ساݙی لائیو، سمجھے کرو ماڑا بھرا ہے تہاݙا۔ سکپ کر ویندے وے، مزہ نہیں آندا۔ خوبصورت نظارہ ہوندے، ولاگ سرائیکی ہن، پیور ولاگ، ٹینشن کوئی فکر فاقہ نہیں۔ تے اساں تہاکوں ایویں پیارے پیاری آواز تے پیارے پیارے ولاگ تے تہاکوں ماحول ݙکھیسوں راہندے اپݨے نظاریاں تے۔ اوکے۔ تے باقی انٹرنیٹ the problem تاں تہاکوں پتہ ہے کہ جیویں چلدا پئے۔ چلو کوئی ڳالھ نہیں، اللہ وارث ہے۔ تے باقی تساں ساکوں جوائن کیتا کرو سنگت۔ تہاݙیاں محبتاں ساݙے نال ہوسن تے میں تاں چس آ ویسی، سمجھے کرو۔ گرم کر کے چلو۔ گرم کر کے بوتلاں باہر رکھو۔ ہاں، بالکل جی۔ او صاف تھی ویندے۔ جی۔ کیمیکل والا نہ ہووے۔ جی ہاں۔ اے فضول میں لوگ کولر تے ٹینکیاں بھروائی کھڑے، میں اڄ پیندے پئے، اللہ وارث ہے۔ اساں تاں کݙاں سارے رتن رکھیندے نہیں۔ ہاں۔ تیرے کول لبھدی نہ ہو۔ ایں ڳالھوں آندے نہیں۔ ہر آݨ جاݨ بندے کوں وی نہیں ݙیویندی۔ سنگت خوش آمدید تھی ڳیا سئیں ڈھیر سارا۔ اپݨی لائیو پیاری پیاری کوں جوائن کریسو آندے۔ مہربانی سنگت، اتنی دیر ساکوں برداشت کریندے وے، احسان مند ہیں تہاݙا۔ بس یار سنگت کیا ݙسوں، آ کے کجھ نہ پچھو۔ کوئی کوئی کسٹمر ایسا وی آ ویندے کہ جیڑھا سر لے ویندے۔ ہݨ ہک بوتل گھدی ہے تے 10 منٹ ساݙے ایویں لے لے۔ چل کوئی ڳالھ نہیں، ساکوں سنگت تہاکوں ڈھیر سارا لو you to تھی ڳیا۔ ݙیسو اجازتاں، کل ملسوں خوبصورت جئی لائیو نال ول۔ اور سارے کوں سلام، ہفتہ بھرا تھی ڳیا۔ السلام علیکم سنگت، اللہ حافظ۔